زیاد، به نام خدا، نام خدا. خب عزیزا، سعی کد ما بخیر سرچرخک شدم دیگه، خبر ندارم. سلام های گرم خور از راه دور با قلبی نزدیک تقدیم یکایک از شما عزیزان. امیدواریم که همیشه لباس عافیت به تن داشته باشین و در این روزا که است آخرین روزهای ماه مبارک رمضانه، امیدواریم که روزهای ماه مبارک رمضان را به خوبی و خوشی تیر کنید، بدون از اینکه زیاد گشنه شنید زیاد. مثلا بعضی از شما عزیزا هسته که صبح سر کار مورین تا بیگاه، تا وقت افطاری ره دیگه خیلی سخته و مگر کارهای شیم کارهای شاقه باشه، این کارهای سخت باشه، سخت تمام میشه بلده شیم. اگرچند روزه صبر داره دوستا. دیگه بازم طاعات عبادات کلگی شیم قبول درگاه حق باشه. دوستای نازنین، امروز امدم که سر زیمنا از قد گندما گندمک بچینم، شاخ گوک بچینم دیگه. باش تو نامایش قدر بلد بودم، مقصد اوله بچینم. خیلی سبزی های تازه نو رشد کده، بور شده در قد گندم، در قد شفتر. دیگه شما عزیزام تا آخر قد از ما باشید، ما بلده شیم ویدیو میگرم، سعی کن دیگه آخر را فراموش نکید. خب دوستای نازنین، خصوصا در بازار که بری، از سید گرفته، پالک گرفته، گندنه، نیش پیاز، مردم یک رقم جمع دم گرد گوشه امدو تونیس، دمینه تونیسا زیادتر میره دیگه. باز دکاندارا مبره از خاطر که در ماه مبارک رمضان فروش سبزیجات خیلی زیاد میشه، مردم جاغوری تقریبا دیگه شاید بگیم 80 فیصد چی در افطاری پیرکی بولانی چیزا مخره. دیگه مو خودگان ما هم تقریبا همود رقمی، زیادتر کوشش نی که در افطاری پیرکی داشته شی. دیگه پیرکی که نباشه ولو پلاو باشه. خاتنوم خوبه، مردکو اونگش پیندی پیندیه. دیگه همزو خاطر خانمایش کوشش نه که پیرکی داشته شه در سر سفره افطاری. خوب عزیزای دل، اینال باز شما قنجقه از ما باشین، یک چکر شمور مبروم ده لب دریا. لب دریا بوری بخینیم که ماشاءالله نام خدا یک رقم آو آمده، یک رقم آو آمده که بخی آدم امیدوار میشه. اینال هم دوستای نازنین، ما اینی قدر سوزی چیندم، اینی قدر چیندم، اینیا کلگیشی گندمکه دیگه. یک رقم سوزی زی خوب شما، یک رقم نرم جاشی خوب شما که نگین. گاه که مو ریزه بودی، آبی ما زیاده به هر سال سوزی انزی گندمک میچند، بلده از مو پیرکی می‌کد. یک انمی گندمک قدر خوب سوزیش نرمه، یک شورکی. و شورکی اگر خوب ستره شده نشنه، او کم آماس مونه دم دیگه، او قدر شوق نداره مردم. این گندمک خیلی زیاد خوش داره دیگه. دوستای نازنین، سیرسو، سیرسو هم که خیلی زیاده دیگه. شاید سیرسو هم بچینم به خاطر که مو خانما عاشق سیرسویی. شما هم تا آخر را قد از ما باشین دوستای نازنین. شما رو مبروم ده لب دریا، باز سعی کن که آب دریا چقدر شده، اثر باریش اثر کده یا نه. خوب عزیزا، ده بله شفتل امدم، از بله گندما اینی قدر سبزی چیندم، پنج شش رقم سبزی. باز این دفعه شی امادم ده بله شفتل دیگه، یعنی شفتلی تیرمیه. خوب شده امی پیش از که باریش کنه، بعد از نوروز، البته بعد از برفا، این خیلی یک رقم بود دیگه، خوش نمید نمودشی، خشک خشک معلوم می‌شد. امی که دمی چند روز بارندگی کده، ماشاءالله خوب شده، خوب رشد کده دیگه. شاید اگر گرمی کنه، اگر یکم بارندگی کنه، تا یک هفته دو هفته دیگه دید درو کتنی میشه دیگه. اینالم دیگه ما بچینم کم کم از بله زیا. خوب خوب گندمک داره دیگه. دوستای نازنین، اینه باغام گل کده ماشاءالله دیگه. امیدواریم که از این باغا تابستان بخوریم و شما عزیزام اگر آمادین، باز اگر ژاله ماله نبارید ده بله ازیا، شمورم باز از این باغا میدی. خوب دوستای گرامی، دیگه اینه اوش مونید که جویا پر از آو میه، دهقانا که کاروبار خود شروع کده نام خدا، باز جویا رم پاک کده، چون در ترمای سال که استه بلگ ملگ خیلی زیاد میرزه منه جویا. یک روز دو روز دهقانا با هم اتحاد مونه، جمع موشه، جویار پاک مونه. دیگه البته تنها دهقانا نه، همی صاحب زمین هم شرکت مونه دیگه دمی کار جوی. اینی ره پاک کده، آو رایی کده. اینی اینجی دو جویه، اونوش کو شاجوی موگه، ایش خبر ندرم دیگه، ایش آو ده کجا موره. باز از خاطر که آو خیلی زیاد شده دوستا، برقای از مو یک زمان از ایس بی آوی وارگلک وارگلک می‌شد، یا از خاطر که آو زیاد شده، ماشین زیادی آو میشه، وارگلک میشه. اونه دریا را موشنید، نام خدا که اموتو دیگه سر و صدا کده، غرش کده، نوشه موره، طرف قندار موره. اینا الان قنقیز ما باشین دیگه. اینی نیالام کلگی شکوفه کده. یک چند روز بعد دیگر بخیر همه جا سرسبز میشه و خصوصا همی منطقه از مو دوستا، منطقه سر پلی برات دیگه بهترین جا بلده تفریح که در نوروز که نشد که تفریح شده، در ماه مبارک رمضان بود. باز از این پاس بخیر وقت خوبیش میشه. یعنی سعی کنین دوستا، آب دریا ره خیلی زیاد شده، نام خدا، نام خدا. اینی هم که استه شاجویه، طرف خوج موضوع موره. اونوش هم که استه دریای دیگه که پارسال یک دفعه امی سیل بی‌بلغه که آمده دوستا، اینمی رقم آو زیاد بود. خدا برکت بیدیه. خوب است، سعی کن. آب دریا خیلی زیاد شده دیگه. امیتا که کوکو شده موره، بخی آدم وحشت کنه دیگه. خدا قدم از این دریا ره نیک کنه، قدم از این برف و بارانایی که آو ره زیاد کده نیک کنه، برکت بیده خدا انشالله. دیگه تابستان اگر شما عزیزا آمدین بخیر ده جاغوری، باز حتما ده این لب دریا بین، باز گوشه لب دریا که است خیلی سرسبز میشه، خیلی جاهای دیدنی دره، باید میله که باز خانه از مو بین. اینه دوستا، سعی کنین ناز بر مبروم ده نزدیک دریا. این عزیزا، چقدر خشپش آورده. از خاطر که آو زیاد شده، از هر قل، از هر منطقه آو آمده در دریا. اینه چیز که هست کلوش زیاد آورده. چرخلای زرعی. خب عزیزا، سعی کید ما بخی سرچرخک شدم دیگه، خبر ندارم. عزیز آو زیاده. اونوز می چرخاک آو از غرغری کام چند با چرخاک آو موگو، چیز خیلی موگو. بسیار قشنگ معلوم میشه. دوستا، یک چیزی که ما زیاد خوش دارم، خیلی خوب رویده، آها، پودینه یه، پودینه لب جوی که بسیار خوب شی مزه میده و خیلی خوب شی هم بوی میده. دیگه شما عزیزام اگر خواستین، این خیلی زود رشد مونه، خیلی زیاد هم هست در لب دریا. باز بلده از شما عزیزام جمع مونم، باز خشک مونم، تپ مونم، قد دوغ، قد آشک، آش، این خیلی خوب مزه میده. لب دریا هم امیتر سرسبز شده ماشاءالله. اینه دیگه، امی دریا که امیتر همیشه پر کده بوره چقدر خوبه. درختای بید هم دوستا سعی کن، شابید موگه، ده نظرم بید موگه، چکنه چکنه بل کده، خیلی قشنگ معلوم میشه دیگه. اینه. خوب عزیزای دل، دیگه تشکر که تا این لحظه قد از مو بودین. همیشه موفق و سربلند باشین دیگه در زندگی خو، از گزند روزگار در امان باشین انشاءالله. دیگه روزه هم بخیر کم منده، داریم که امی روزه رم به خوبی و خوشی بخینیم بور کنی. بخیر عید نزدیک، عید چونه، عید رم در کنار عزیزای، در کنار فامیلای خو باش کلگیم. دیگه وقت شمره نمیگیرم، جور و صحتمند باشین انشاءالله. خدا حافظ، وقت شما خوش. فصل، فصل گله. تمام درختها، تمام نیالا که استه گل کده ماشاءالله. اینی هم درخت زردآلویه دیگه. زنبورا یک رقم دلخوشینه، شهد ازیا می‌کشه، یعنی خیلی خوب شی دیگه. مقصد ما کیسوی سو ماییم. اینه دوستا زنبور، چطور خوب شی زنبور عسله ها. جوش مخوره ده گرد گوشه نیالا. اینی اشته تازه غوزه کده، گل نکده ایت. دوستای نازنین، خیلی قشنگ معلوم میشه، خیلی قشنگ. باز اینمی نیالا که استه، نیالای باغ دوستا، یک رقم زردآلوی شی شیرین، یک رقم خوب شه که هیچ جور کدم نمیشه که بخوری. یک کاسه که بیری اصلا سیرت نمیشه آدم. خیلی خوب شه. چطور خوب شی گل کده، خدای خدا شونم خو.